بلوچستان جماعت اسلامی ءِ جسے امیر عبدالحق ہاشمی صاحب ءَ مارا جوائن کتا، آئی گما گپ و تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مولانا صاحب، لاش دیما ایراں، مردم ڈن ءَ نشتگاں، تنیگت ءَ جسے ایف I R درج کنگ نہ بوگ ءَ۔ چی گوشے شما؟ جی، اے گپ ایش انت کہ لاش تو خیر زی پیری اتکگاں۔ افسوس ءِ گپ پیسری ءَ چہ شروع انت کہ اے زندگ بوتگاں، اے مئے گراناز بی بی و آئی قرآن وتی دست ءَ کتا و مردمانا فریاد کو۔ یعنی اے چو حکومت ایں، عدالت ایں، ایشانا وقتے کہ دل ءَ لوٹی گونڈکیں کار ءِ سرا سوموٹو نوٹس گراں اور ادا یک پورا فیملی 5، 10 انسانانی جان خطرہ ءِ توکا بوتا، آیانی آزادی گرگ بوتگ ات، آیان دگریں قسمیں مختلف قسمیں ابیوز ءِ شکاری ات اے مردم۔ لیکن اے مئے حکومت، مئے آئی جی، مئے چیف جسٹس، مئے سپریم کورٹ، مارا اے ایشانی مرگ ءَ ساری ءَ چہ افسوس است، ایشانی ما مذمت کنیں۔ لاش و خیر دے زی و پیری در اتکگاں اور ہنو دیما ایراں۔ اے کم بخت، اے وڑیں مردم، اے وڑیں ناسدیں انسان، اے وڑیں انتظامیہ، چیشی ءَ ما چے توقع کت کنیں کہ آ لاشانی تقدس و احترام و انسانی جان ءِ یک تحفظ ءِ واسطہ یک اقدام کناں؟ باز قابل افسوس و مذمت وڑے۔ مولانا صاحب، بلوچ روایت اگر ما وتی دود و ربیدگ ءِ ہبر بکنیں، بطور مسلمان اور بطور بلوچ سوسائٹی ءَ، بلوچانی اگر کوئی زالبولے بیت جنگ ءِ نیاما، جنگ خلاص کنگ بی، اے وڑا کہ یک جنینے قرآن دست ءَ کنگ بوتگ اور آئی ءَ گوشتگ کہ منا آزادی بدے، ما قید ءِ توکا اوں، باید نیت اے بھی مئے یک بلوچ سوسائٹی ءِ کم شرفی کنگ بوگ ءَ اور اگر ٹائم ءِ سرا ایکشن زورگ بوتیں، مرچی گراناز اور آئی ءِ جیسے کہول ءَ تحفظ دیگ بوتگ ات اور آئی ءَ بحفاظت محفوظ بوتگ ات۔ جی ہاں، منی گوہار گپ ایش انت کہ ایشی توکا گریوگ ءِ بازیں پہلو آں کہ اگر ما بگریویں تو مئے گریوگ ختم نہ بی۔ یعنی یکے ایش انت کہ بلوچانی دود و ربیدگ اے، مطلب چیر کنگ بہ باں یا چیر دیگ بہ باں یا ایشانا وائلیٹ کنگ بہ بی چہ دگہ قوم ءِ دستا۔ نوں تو چلو مردم یک الزام آیانی سرا جت کن کہ بھئی اے مئے قوم ءِ دود و ربیدگانا، مئے رسم و رواج و مئے تقدسانا نہ زان۔ لیکن مارا افسوس ہمیش انت کہ وزیر اعلیٰ کئے؟ وزیر اعلیٰ سندھی نہ، وزیر اعلیٰ بلوچ ہے۔ اور مئے اے دیگر محکمہ مردم درا بلوچ ہیں۔ مئے وزیر و گزیر وہدی نشتگاں، حکومت کئی ہے؟ بلوچانی ہے۔ تو اے مارا افسوس ہمے گپ ءِ سرا انت کہ درا بلوچاں کش و کرا۔ پدا اے قاتل کہ ہستیں، اے کئے؟ اے وترا چے گوشی؟ ایشی شما حالت ءَ بچارے، اے وترا بلوچ گوشی، بلوچانی سردار ایں۔ و وقتے کہ اے وڑیں کیفیت بی، گڑا مردم چے بگوشی کہ اے رسم و رواج و اے تقدس و انسانی جان، ایشی کئے حفاظت ءَ کن؟ مارا و اعتماد چست بوتا اے چہ مردماں، چہ انتظامیہ، چہ حکومت ءَ۔ صاحب، انچو کہ شما وزیر اعلیٰ ءِ گپ کنگے، سورسزانی و ہمے گوشگے کہ وزیر اعلیٰ ءِ جندے خصوصی طیارہ کارمرز کنگ بوتا اور کھیتران صاحب فرار کنگ بوتا دبئی ءَ۔ ما ہمے گپ اشکتا، تننگئی ما ایشی تصدیق کت نہ کنیں، لیکن چہ ایشاں ہچ قسم سازشی اقدامات چہ ما مطلب توقع داریں کہ اے ہمے وڑا کناں کم بخت، پرچہ کہ وزیر اعلیٰ اے وہدی وتی ہما سنگتانی اشارہانی سرا و آیانی سہارہ سرا اوشتاتا، آئی خلاف عدم اعتماد بوت کن، اے یک یک ممبر کہ استیں، آئی واسطہ مزنیں قیمتی ایں، تو آ انسان و انسانی جان ءِ تقدس و حرمت و غیرت و بلوچیت، اے سجیں چیزانا بہا کت کن۔ مارا چہ ہمے وزیر اعلیٰ ہچ خیر توقع نہ کہ آ وتی جند ءَ را بچائینی، وتی وزارت علیا ءَ را بچائینگ ءِ خاطر ءَ پورا بلوچستان ءِ سودا کن۔ مولانا صاحب، اگر کھیتران صاحب بے قصوری گڑا باید آ بیت ءُ دیمپانی بکنت، ایف I R درج بیت یا انا، قانونی وڑا جو استی ایشی ءِ چارہ جوئی بکنت۔ زنہ کھیتران صاحب ءَ بھی جو استی مئے ملک ءِ یا بلوچستان ءِ قانون ءِ نظام ءِ سرا بھیسہ نیستی۔ اگر بے قصوری آ دیما بیت۔ بالکل، آ و گوشگے، جی، آئی و گوشگے کہ مئے اپوزیشن اور منی سرا پولیٹیکل پروپیگنڈا کنگ بوگے، گڑا دیما بیت ایشی ثابت بکا یا آئی ءَ بھی بھروسہ نیستی قانون ءِ سرا۔ بالکل ضروری ہے، اے بالکل ضروری ہے کہ اگر آ وترا گوشگا ہیں کہ من بے گناہ ہاں تو آ بایدیں کہ دیما بے جرات کن۔ اے و آئی سرداری ءِ سرا میارے گپ ہے۔ اے و آئی سرا یک قسم تو بگوش کہ شگان ہے کہ آ وتی سرداری ءِ گوما اکا بزدل ہے، اکا یعنی خوف ءِ توکا مبتلا ہیں کہ آ مردمانی دیما آت نہ کن۔ آئی جندے حق ءِ چک انعام اللہ نامیں نے آئی انٹرویو کستے مختلف سوشل میڈیا و چینلانی سرا چلگا ایں کہ آئی چک ایں، آ وت گوشگا ایں کہ منی پس کہ استے آ جرمدار ایں، منی پس ءِ لوگا اے مردم قید بوتگاں۔ آ گوشی کہ بالکل ما ایشی ثبوتاں شمارا دات کناں، بلے آ گوشی کہ منا انتظامیہ ءِ سرا، ایڈمنسٹریشن ءِ سرا منا اعتماد نہ۔ جی، مولانا صاحب، آ جو جنک ءِ ذکر کنگ بوتگ، گرہناز بی بی، آئی ءِ بھی انگت تک ہچ حال احوال نیستی۔ باید ایں کم سے کم سرکار آ جنک ءَ بازیاب بکنتے۔ نہ، صرف جنک نہ، آئی براس و ہستاں۔ سہ چار آئی براس و ہستاں، یکے آ جند آئی جنک ءِ آ گوہاریں آہانی۔ تو اے چار پنچ مردم آں، جی یا انسان آں۔ جی۔ بلے سر، بایدی مولانا صاحب، آئی و بازیاب کنگ بہ بی اور آئی میڈیکل بھی کنگ بہ بی۔ بالکل، اے باز ضروری ایں، پرچہ کہ الزامات مختلف نوعیت ءِ گا۔ جی۔ اور اے لاشانی پوسٹ مارٹم کہ ایشانی ہم ذریعہ قتل و ایشانی قتل ءِ طریقہ معلوم بہ بی۔ اور آ کہ زندگ پش کپتگا، آیانی گوما سیکشول ابیوز ءِ شکایت ہستیں، الزام ہستیں۔ تو ایشی واسطہ لیبارٹری اور ایشی واسطہ پورا میڈیکل ٹیسٹ باز ضروری ایں کہ بما۔ جی۔ جی ہاں۔ باز باز منتوار مولانا صاحب، مولانا عبدالحق ہاشمی صاحب مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا۔ گوشی سردار ءِ نام ءِ سرا بھی بزدلانہ کار بیگ ءَ کہ اگر آ گوشی ما بے قصور و باید آ دیما بیتے اور قانون ءِ سرا بھروسہ بکنتی اور وتی موقف ءَ کلیئر بکنتی کہ آئی ءِ سرا اے پولیٹیکل پریشر دیگ بوگ ءَ۔ لیکن انچو کہ کھیتران صاحب ما گندے گارے، اے وت یک باز مزنی ریڈ فلیگ اے اور ایف I R درج کنگ نہ بوگ ءَ، پوسٹ مارٹم کنگ نہ بوگ ءَ کہ جو استے قتل ءِ وجہ دیما بیتے اور چچو وہدے ایشانی سرا جو استے جبر بیگ ءَ، چچو ایشانی سرا تشدد بوتہ، اے درو چیز پوسٹ مارٹم ءِ تہا ہی پدر بینتے۔ ادا وقفاً وقفاً ما جو استے ریڈ زون ءَ چہ بھی شمارا اپڈیٹ دئیں۔ ادا ما نوں کائیں حالانی نیمگا۔